بازیں ہند جاگہ ہستاں کہ اودا یک اسکولی ماڑی ہستیں و ٹیچر نیستیں۔ بازیں انچیں ہند جاگہ ہستاں کہ اودا اسکول ماڑی نام و نشان نیستیں و یک استادے یا کہ ٹیچرے روچ سرا یا تمبوے چیرا نشتہ گونڈو وانینگا انت۔ اے درائیں ہما کہ جیڑہ و جنجال ہستاں، ہمیشاں شمئے دیما پدر کنگ۔ ایشی ءَ چہ ابید کولواہ ءِ توکا دگہ لہتیں بیماریاں جاہ کرتا۔ وہدے گوں ما گندیں کہ کسان کسانیں چکاں ہر دومی گونڈو ءَ تو جست کنے آ انگریزی ءَ چائلڈ لیبر گوشاں یا کہ بلوچی ءَ کسان عمری ءِ پوریاگری یا کہ کسانیں عمر ءَ ہمے گونڈو ہستاں، وانگ و زانگ ءِ وتی عمر ءِ توکا آ رواں مزدوری ءَ سرکشاں۔ یا کہ ایشی ءَ چہ ابید شما بچارے، شمئے کش و کرا نشتگیں ہر دومی مردم آ ضرور نہ ضرور یک نشہ ءِ آماچ انت۔ مرچی کولواہ ءِ دمک و دمگاں تو گردے، اودا ایشی کہ ترا نہ دگہ جیڑہ و جنجالے است ترا گپ دست کپیتیں، نہ ترا مردمی دیوان نیادے دست کپیتیں۔ ہر وہدا کہ تو مردمے گوں دوچار کپے، داں ہمے نشہ، ہمے جیڑہ، ہمے جنجالانی ترا باوست گندگا کاینتیں۔ و اے کل مئے شمئے ذمہ واریاں، ما شما ہمے چاگرد ءِ بہر ایں، چاگرد ءِ توکا نشتگیں و ادا ہر کمی گیشی بیتیں و گڑا آئی ءِ سوال و جواب یا کہ آئی ءِ حل کنوک و توجیل کشوک ما و شما بئیں۔ چیا کہ ما و شما اے چاگرد ءِ سینگاروکیں، ما و شما اے جاگہ ءِ واہندیں۔ اگاں ما شما نزور پتریں، وتی جیڑہاں وتی مکنیں، وتی جنجالاں وتی سرا مزوریں یا وتی معاشرتی ہمے کہ بیماری ہستاں، مرچی نشہ ایں یا گونڈوانی اسکولانی بند بوگ ہستاں یا دومی سیمی جیڑہ و جنجال ہستگ، ایشاں ما شما وتی سرا نزوریں، گڑا ایشی کہ بگندے باندات ءِ روچا کولواہ ءِ توکا یک سلامتیں مردمے و پشت نہ کپیتیں کہ آ مردمے دیما اتک کت بکن یا کہ اے جاگہ و اے ہنداں، اے علاقہانی ماحول ءَ سنبھال بکنتیں۔ پمیشکا اے دیوان برجم دارگ بوتگ۔ چونا ما بچاریں، مئے علاقہانی توکا اگاں سیاسی پارٹی ءِ جلسہ ای بیتیں، کارنر میٹنگ ای بیتیں، گڑا مئے مردم ایشی وتی چنتے پاداں پروشاں و کاراں وتارا سر کننتیں۔ بلے اے رنگیں مراگش کہ وہدے معاشرہ ءِ جند ءِ پاک و پلگارگ ءِ ہاترا برجم دارگ بوتا، تو اے وڑیں مراگشانی توکا مردم وتارا بار نہ کننتیں، مردم نزدیکا نیاینتیں۔ و وہدے کہ ہمے مردماں تو پدا رندا گندے، گڑا اے مردم ہمے زنگا جناں، زاریا جناں کہ مئے علاقہ بزگیں، مئے مردم بزگاں، مارا ہچ نیستیں، مئے کرا نشہ ءَ جاگہ کرتا، مئے کرا وتکشی ءِ کیس بازاں۔ گڑا وہدے کہ ما و شما کل ہاموش بیں، نندیں، چم چاریں و وتی جیڑہاں، وتی جنجالاں وتی سرا نزوریں، ایشانی حل نہ پٹیں، گڑا اے معاشرہ، اے پدمنتگی، اے بزگی ہمے رنگا مئے سرا ساہیل بنتیں چو جمرا۔ باقی ما شمارا کلانا وش اتک گوشاں و اے مراگش ءَ شما اتک و ساڑی بوتے و ما شمئے منت ءَ بگندے مگراں، چیا کہ مئے شمئے کلانی ذمہ واری ایں ادا آیگ و اے مراگش ءِ سوبا ما چیزے بہر گیشینتگاں کہ آیانی توکا مئے گوما پینل ڈسکشن ہستاں کہ سنگت ادا الگ الگ موضوعانی سرا گپ جناں، شما بنندے گوش بدارے۔ ایشی ءَ چہ ابید مئے کرا شوکتریں بہر کہ استیں کتاب یا کہ بک اسٹال ڈن ءَ لگتگاں۔ الما کسے ادا چہ پاد کیتیں وتی واسطہ یا وتی گونڈوے واسطہ ضرور یک کتابے بزوریتیں بروتیں۔ اش مئے ذمہ واری ایں۔ ایشی ءَ چہ ابید آ نیمگا دگہ لہتے سنگت ہستاں کہ مئے وتی علاقہ و ہند دمگانی موجودیں مردماں، آرٹسٹاں یا کہ دستکاری آیانی ہستاں، آیانی آرٹاں بچارے، آیاں دلبڈی و سکین بدیے۔ و باقی من شمئے منت واراں و دیمترا مراگش ءَ سنگت جنزین، سلامت باتے۔ منتوار سنگت۔ ساوڑا سبزیں، ساوڑا سبزیں شاگ منی جہد ءِ سربتگ۔ ساوڑا سبزیں شاگ منی جہد ءِ سربتگ۔ شرتگاں ترندیں درتگیں آچار ءَ بچار۔ اور نوں ما وتی ٹیبلو ءِ ٹیم ءَ توار پر جناں کہ آ اسٹیج ءَ بیاینت۔ مئے ٹیبلو ءِ ٹیم اسٹیج ءَ بیت، وتا سر بکن۔